سالامۇن ئەلەيكۇم، قېرىنداشلار. كەلگەن سوئالغا جاۋاب بېرىش ئۈچۈن مۇشۇ خىتايغا قارىتا بىر تۆلەم مەسىلىسى. ھازىر دۇنيادىمۇ بۇ گەپلەر جىق بولۇۋاتىدۇ. ئەمما بۇ ھەقتە دۇنيادا تېخى مىسال يوق. يەنى بىر كېسەلدىن تۈپەيلى مۇشۇ بىر دۆلەتنى شىكايەت قىلىدىغان مۇنداق بىر قائىدە يوق. بۇرۇنلاردا جەڭدىن كېيىن ئۇتتۇرۇۋەتكەن دۆلەتلەر ئۇتۇۋالغان دۆلەتلەرگە تۆلەم بولىدىغان ئىشلار بارتتى. مىسالغا، 1900-يىلى ۋە 1901-يىلىدا سەككىز دۆلەت بىرلىكتە خىتايغا ھۇجۇم قىلغان چاغدىمۇ خىتاي مۇشۇ سەككىز دۆلەتكە ھەممىسىگە تۆلەم بەرگەن. ئەمما كېسەللىكتىن تۈپەيلى بۇنداق بىر تۆلەم بولۇپ باقمىغان. ھەمدە خەلقئارا قانۇنلاردا، بولۇپمۇ 1945تىن كېيىن BDTنىڭ قۇرۇلۇشى بىلەن بىرلىكتە خەلقئارا قانۇندا بۇنداق نېمە، ماددىلار يوق. بۈگۈنكى خەلقئارا قانۇنلار خەلقئارا مۇناسىۋەتنى تۇتۇپ تۇرغان بىر كۈچ ھەمدە ۋە خەلقئارا دۆلەتلەرنىڭكى مەنپەئەتىنى قوغدايدىغان بىر ئەھۋالمۇ بار. يەنى ئىگىلىك ھوقۇقى بولغان دۆلەتلەرنى مۇشۇنداق بىر شىكايەت قىلىشنىڭكى ۋە ئۇ دۆلەتكە قارشى بىر شىكايەت قىلىشنىڭ مۇنداق بىر قائىدە يوق. بۇنىڭكى مىساللىرىنى بەرسەك، مىسالغا، 1957دە خىتاينىڭكى گۇيجۇ ئۆلكىسىندە مەيدانغا كەلگەن بىر يۇقۇملۇق كېسەل بولغان. بۇ خوڭكوڭ ئارقىلىق پۈتۈن دۇنياغا يېيىلدى، بىر يىلغىچە داۋام قىلدى دۇنيادا. ئۇ ۋاقتىدا مۇشۇ يۇقۇملۇق كېسەلدىن تۈپەيلى 1 مىليون ئادەم ئۆلگەن بولدى. مىسالغا، ئامېرىكىدا 72 مىڭ ئادەم ئۆلگەن. ئۇ ۋاقتىدىمۇ خىتايغا قارىتا بىر تۆلەم شىكايەت قىلىش يادا تەلەپ قىلىشتا بولمىغان. مىسالغا، 1968دە خوڭكوڭدا بىر يۇقۇملۇق كېسەل پەيدا بولغان. بۇ كېسەلدىمۇ مۇشۇ 69غىچە داۋام قىلغان، بىر يىل داۋام قىلغان. بۇ يەردىمۇ شۇ 750 مىڭ ئادەمنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولدى. مىسالغا، ئامېرىكىنى دېسەك، 34 مىڭ ئادەم ئۆلدى. بۇنىڭغىمۇ خوڭكوڭغا قارىتا بىر تەلەپتە، تۆلەم تەلەپتە بولۇنمىغان. مىسالغا، 2011-ئايدا خىتايدا سارس كېسىلى پەيدا بولدى. خىتاي بۇنى يوشۇرۇپ، 2003-يىلى 2-ئايدا ئاران ئېلان قىلدى. بۇ يەردىمۇ دۇنيا بويىچە 8439 ئادەم يۇقۇلۇپتۇ بۇ كېسەلگە. 800دەك ئادەم ئۆلگەن گەپ. بۇ ئۆلگەن ئادەملەرنىڭ كۆپىنچىسى، مىسالغا، خىتاي دەيمىز، تايۋان دەيمىز، ئۇنىڭدىن كېيىن كانادا دەيمىز. مۇشۇنداق يەرلەردە كۆپ بوپتۇ، خوڭكوڭدا. دېمەك، خىتايلارنىڭكى كۆپرەك ياشىغان يەرلەردە بولغان بىر كېسەل. بۇنىڭغا قارىتىمۇ بىر نېمە، تۆلەم تەلەپلەر قىلىنمىدى. ئەمدى بۇداقى مۇشۇ ۋۇخەندە پەيدا بولغان بۇ يۇقۇملۇق كېسەلنىڭ، ۋىرۇس كېسىلىنىڭكى دۇنياغا يېيىلىشى ۋە بۇنداق كەڭ ۋە بۇنداق ئېغىر كېسەل بولۇشى ۋە دۇنيانىڭ سىياسىتىگە، ئىقتىسادىگە، جەمئىيەتنىڭكى ئەھۋالىغا ۋە شەخسىي ھاياتقا بۇنداق بىر زىيان بېرىپ باقمىدى. ھەمدە بۇ كېسەل ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا خىتاي تەرىپى بۇنى يوشۇرۇۋالغان ۋە بۇنى ئوتتۇرىغا تېشىپ چىققان ئادەملەرنىمۇ سولاپ تاشلىغان. ۋە بۇنىمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، دۇنيا سېھىيە تەشكىلاتىغىمۇ كەچ بىلدۈرگەن. مىسالغا، خىتاينىڭكى بۇلتۇر 10-ئايدىن باشلاپلا بۇنداق بىر كېسەل، غەلىتە بىر كېسەلنىڭ بارلىقىنى ئوتتۇرىغا چىقارغان. 12-ئايغا كەلگەن چاغدا بۇ ئېنىق بولۇپ بولغان. ئەمما خىتاي تەرىپى 2020-يىلىنىڭ 1-ئاينىڭكى 5ىدە ئانىڭدىن كېيىن بىرلەشكەن دۆلەتلەرگە بىلدۈرگەن ۋە شۇنداقلا ئاخىرىدا دۇنياغىمۇ بىلدۈرگەن. ئەمما كېسەلنىڭكى ئۇنداق ئېغىرلىقىنىمۇ يوشۇرۇپ تۇتۇپ تۇرغاچقا، نۇرغۇن دۆلەتلەر ھەم خىتاينىڭكى بۇ پوزىتسىيەسىدىن تۈپەيلى، ھەمدە بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ خىتاينىڭ گېپىگە كىرىپ، كەچ يۇقۇملۇق، يەنى دۇنيا بويىچە يۇقۇملۇق كېسەل دېگەن بۇ ئۇقۇمنى كەچ بىلدۈرگەچكە، نۇرغۇن دۆلەت بۇنىڭدىن زىيان تارتتى. ئەمدى بۇ كېسەلدە خىتاي ھۆكۈمىتىنىڭكى بىر خاتالىقى بار. بۇ خاتالىقتىن تۈپەيلى بۇنداق بىر زىيان بولدى. بۇ سەۋەبتىن تۈپەيلى دۇنيادا نۇرغۇن يەرلەردە بۇ تۆلەم ئىشىنى باشلاۋاتىدۇ. مىسالغا، ھىندىستاننىڭ ئاۋۇكاتلار بىرلىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بىلدۈرۈۋاتىدۇ بۇ شىكايەتنى. ما تۈركىيەدە بىر تۈرك بالىما مۇشۇ شىكايەتنى خىتاينىڭكى باش كونسۇللۇقىغا سۇنۇپ، بۇنى شىكايەتنى قىلىۋاتىدۇ. مىسالغا، ئامېرىكىدا مۇشۇ ھۆكۈمەت، يەنى شتات ھۆكۈمىتىمۇ بۇنى شىكايەت قىلىۋاتىدۇ، شەخسلەرمۇ شىكايەت قىلىۋاتىدۇ ۋە شۇنداقلا شىركەتلەر. ۋە گېرمانىيەمۇ شۇنداق ۋە ئەنگلىيەمۇ بۇنىڭدىن رازى ئەمەس، فرانسىيەمۇ شۇنداق. مېنىڭ دېمەكچى بولغىنىم ئەمدى ئىككىنچى كېلىدىغان سوئال، يەنى بۇنى دۇنيادىكى دۆلەتلەر بىلەن بىرلىكتە قىلغىلى بولامدۇ دەپ. ئەگەردە دۇنيادىكى بۇ دۆلەتلەر ھەممىسى بىرلىكتە ھەرىكەت قىلىدىغان بولسا، چوقۇم خىتايغا بىر بېسىم پەيدا بولىدۇ. خىتاي بۇنى تۆلەم بىلەن ھەل قىلامدۇ ياكى دىپلوماسىي بىر يول بىلەن ھەل قىلامدۇ، يەنى سىياسىي دىيالوگ يولى بىلەن ھەل قىلامدۇ، ئۇنى بىلمەيمىز. ئەمما ھازىر نۇرغۇن ئادەم ئۆلۈۋاتىدۇ، نۇرغۇن ئادەمنىڭ ئائىلىسىگە زىيان بەردى، شىركەتلەر نۇرغۇن توختاپ قالدى، پۇل تېپىۋاتقان ئىنسانلار قىينىلىپ قالدى. شۇنىڭغا بۇ زىياننىڭكى ئېغىرلىقى ھازىرقى ھېساب قىلغان چاغدا بۇ 3 تىرىليون دوللارغا بارىدىغان بىر پۇلنى دەۋاتىدۇ. ھەتتا 20 تىرىليون زىيان بولدى. ئەگەردە 3 تىرىليوندىن 20 تىرىليونغىچە بىر داۋا مەسىلىسى بولۇۋاتىدۇ. نۇرغۇن شىركەتلەرمۇ بەزى ئادۋوكاتلارنى تۇتۇپ، ئادۋوكات گۇرۇپپىلارمۇ ھازىر شەكىللىنىپ، مۇشۇ مەسىلىنى قانداق قانۇن ماددا بىلەن ھەل قىلىشنىڭكى يولىنى ئىزدىنىۋاتىدۇ. ئەگەردە ئامېرىكىدەك بىر دۆلەت بۇ ھەققىدە بىر قانۇن چىقارسا، ئامېرىكىنىڭ ئىچكى قانۇن بىلەن ھەل قىلغىلى بولىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا ھازىرقى مەۋجۇت ئەھۋالغا قارايدىغان بولساق، يەنى بىر دۆلەتنى شىكايەت قىلغىلى بولمايدۇ، ئەمما مىسالغا ۋۇخەننىڭكى شەھەر باشلىقىنى، مىسالغا شەرقىي تۈركىستاندىكى بۇ ھۆكۈمەت بېشىدىكى ئادەملەرنى، مىسالغا شەرقىي تۈركىستاندىمۇ جىق يوشۇرۇلغان ئەھۋاللار بار. يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئەتراپىدىكى دۆلەتلەردە نۇرغۇن كېسەللىكلەر پەيدا بولۇۋاتسا، شەرقىي تۈركىستاندا بۇنداق بىر كېسەل يوق دەپ كۆرسىتىۋاتىدۇ. شۇ تۆت-بەش ئادەمنىڭكى ئەھۋالىنى چۈشەندۈرۈپلا ئۆتكۈزۈۋاتىدۇ. ھالبۇكى، بۇ شەرقىي تۈركىستاندا ۋۇخەنلىقلار يامان كۆپ. شۇ كېسەل بولۇۋاتقان ۋاقتىدىمۇ نۇرغۇن ۋۇخەنلىقلارمۇ شەرقىي تۈركىستانغا كەلگەن. شۇنىڭغا بۇ ھۆكۈمەتنىڭ بېشىدىكى ئادەمنى، شىركەتنىڭ بېشىدىكى ئادەمنى، يادا بۇ تەشكىلاتنىڭ بېشىدىكى ئادەم، يەنى شەخسلەرنى شىكايەت قىلغىلى بولىدۇ. بۇنى ئەمدى خەلقئارا سوتقا شىكايەت قىلىنغان چاغدا، خەلقئارا سوت بۇ شىكايەت قىلىنغان كىشىنى چاقىرىدۇ سوتقا. ئەگەردە خىتاي كەلمىسە، بۇ سوتمۇ ئېچىلمايدۇ ئەمدى. ئېچىلغان تەقدىردىمۇ، چۈنكى نەتىجە يوق. مۇنداق بىر ئەھۋال بولۇۋاتىدۇ. ئەمدى بۇنداق بىر ئەھۋال شەرقىي تۈركىستانلىقلارغا قانچىلىك بىر پايدىسى بولىدۇ دېگەندە، ئەمدى بۇ نەتىجە ئالامايدۇ دېگەننى ئاساس قىلايلى. ئەمما خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇم سىياسىتىدىن تۈپەيلى يالغۇزلا بۇ كېسەللىكلەر ئەمەس. شۇنداقلا بۇ سويقىرىم مەسىلىسى بار. يەنى ئىرقىي تازىلاش مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن مەدەنىيەت، كۈلتۈر جەھەتتىكى بىر تازىلاش مەسىلىسى بار. ئىرقىي جەھەتتىن قىلغاندەك، كۈلتۈر جەھەتتىن قىلغاندەك بىر مىللەتنىڭ كىملىكىنى يوقىتىشنىڭكى ھەرىكىتىنىمۇ قىلىۋاتىدۇ. يەنى بىر مىللەتنىڭ يوقىلىشىنىڭكى كويىغا كىرگەن گەپ. شۇنىڭغا ھەر ساھەدە خىتاينى شىكايەت قىلغىلى بولىدۇ. مىسالغا، ئۇيغۇرلارنى بىكارغا ئىشقا سېلىۋاتىدۇ. ھاشارغا ئاپىرىپ، ھېچنېمە بەرمەي، بۇلارنى ئاشۇنداق بىر ئىشقا سېلىۋاتىدۇ. ياش قىزلارنى ئىچكىرىگە ئەكېتىپ بارىدۇ. بۇ جازا لاگېردىكى چىققان بالىلارنىمۇ ئىچكىرىگە ئاپىرىپ، يەنە ئاشۇ نېمە، خىتاينىڭكى شىركەتلەردە ئىشقا سېلىۋاتىدۇ. يەنى بۇ 21-ئەسىردىكى بىر قۇللۇق مەسىلىسى. بۇلارنىمۇ شىكايەت قىلغىلى بولىدۇ. يەنى بۇ شەرقىي تۈركىستانلىقلارنى تارتىۋاتقان بۇ زۇلۇمنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن بۇنداق بىر خەلقئارادا، بۇنداق خەلقئارادا خىتايغا شىكايەت، خىتايغا تۆلەم شىكايىتىنى قىلىۋاتقان جەرياندا ئۇيغۇرلارمۇ بۇنىڭغا قېتىلىش لازىم. بۇ قېتىلىش بىلەن بىرلىكتە ھەم ئۇيغۇرلارنىڭكى دەردىنى بۇ شەكىلدە ئاڭلاتقان بولىدۇ، ھەمدە ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسىنى خەلقئارا كۈن تەرتىپتە تۇتۇپ تۇرغىلى بولىدۇ. ھەمدە بۇ سىرتتا بۇنىڭكى زىيانكەشكە ئۇچرىغان ئۇيغۇرلار بار، كېسەل بولۇپ قالغانلار بار، كېسەل بولۇپ ئۆلگەنلەر بار. بۇ كېسەلدىن تۈپەيلى مۇشۇ ئىقتىساد جەھەتتىن نۇرغۇن زىيان تارتقان ئۇيغۇرلار بار. ھېچ بولمىسا بۇلارنىڭ كۆڭلىنى راھەت قىلىدىغان بىر ئەھۋال پەيدا بولىدۇ. شۇنىڭغا ئۇيغۇر تەشكىلاتلار مۇشۇ ھەقتە بىر ھەرىكەت قىلىپ، نەتىجە ئالالمىسىمۇ، بۇنداق بىر مەسىلىگە كىرىشىش لازىم. ئەگەر نەتىجە ئالالىغان تەقدىردە، بۇنىڭغا بىر نۇرغۇن تۆلەم پۇلنى ئالالىسا، بۇنىمۇ شۇ زىيان تارتقان ئۇيغۇرلارغا ياردەم قىلىش ئۈچۈن ئىشلىتىش لازىم دەپ ئويلايمەن. خوش، ئاللاغا ئامانەت.